بسم الله الرحمن الرحیم. پشتی ما چیروک و سرپیهاتیا باب پیغمبر خوشتوی خود ابراهیمی صلاة السر بن بو هوا وگرای یاد جه خدای چیروکا پیغمبر خود لویجی صلاة السر بن بو هوا وگرین جبر کو سرهاتیا لو پیغمبری ادگلوی ملت اوت ناف دا جیایو بو هاتیا هنارتن اد جیانا ماموی ابراهیمی دا قوم وکیما اد ناف چیروکا ابراهیمی دا اشارت دایه. چیروکا لو پیغمبری جی گلی برا و چیروکت همی پیغمبرا یا تجی درس و عبرت و تیر معنا چونکی تنافت خدا بحث اج ایکج مزنترین کفتنات کتن ید کت دیروک و وینی دا پیوین او کفتنا بویا اگرا اج بمبرنا ملتکی گلک یا پیتویا بوما مسلمان افرو امل چیروک ملتت بری خو بزفرین و بدرستی بخوینین و ازرت خود دا بکین دا عقلکی بگرین دا خوشوان ریکت هلاک بدن پاش یتکو بوینا اگرات چوان ملتا خواندنا چیروکت پر سرهاتیت وان گل ملتت وان نبو هنده مروف پی و مجیل بکت و دمکی پیش بیر وکت و بخوشی بحسیت نه. سورة الشعراء بخوینن الدماهیا وگرین سرهاتیا هر پیغمبرکی دبینن قرآن یاد بجید إن في ذلك لآية وما كان أكثرهم مؤمنين وإن رب لهو العزيز الرحيم. آية يعني عبرة النشان چیروکت پیغمبر همی عبرت بوما ادوید بخو و جیجه بگرین اگر ام او بین یتم خیر دنیای و آخرت بوید پشتی وی پیشکیه دلبابت خو یه وی جار زفرین چیروکا لوطی و ده پسین اره لوط کی بو گلی برا هر چنده بارا پتر اجبرت وی پسیارا کرد اتناف چیروکا ایمی داد گلمه یا بودی بله صحبت البرمه یا تمام بی و بسر ایک وگیره دای بیتن جارا کدی دبیجن لوط پیغمبر صلاة السر بن برازای خوشتوی ابراهیمی صلاة خود السر بن ادبیتا کره هارانی و هاران کره آزریه لوط وکی مام خو ابراهیمی خلق عراقیه و هندک دبیجن هیوین ونش دورا حرمیه وکی ما الدم چروکا ابراهیمی پزجه کری تا بدین سروبر لوط پیغمبری بری پیغمبری گلی برا جیانا لوط پیغمبری اجدم بوی و حتا بو پیغمبری هاتیه هل بجارتن اب برفرهی منازانیه چونکی قرآن اشارت ندایه اتنت آیتا که داشت سورة البوت دم قرآن بحث ابراهیمیت کد تهج العراق و بری مشخ تببیت ادبجید فآمن له لوط وقال اني مهاجر الى ربي انه هو العزيز الحكيم. اجبه آياتي وج السياق شروك ابراهيم ديارت بيت ولوط جي وكي مخو العراق دجيا الدفع بابل ونابنين كولوط الويجه هات بيتا سنياجي چيري آزر هشتا بري بونا لوطي مشخت ببو هاتبو دفع بابل والوير دجيا بنامي الوير زيدا بو وي الديف قوتنا توراتي سيكو بون ابراهيم صلاة وهاران كتبيتا بابل لوطي وناحور پشتی کرتوی مازن بوین و بوین ظلام جن کفتن و بونا خودان مالال ابراهیمی کو کر مازن بو دوت ماما خو سراب خو این و برای توی جی اب جن کتن بایوی هارانی کرک بو نوی کرا لوط لرج زارو کنیا خو مروفه که پاقجو بجی بو خود پیش کر بو و او جدین بخیر وی ملت اوت نافدات جیا پاست بو و ویا غریبنی نشبه یاری لوط بو پیغمبرینیت هات ماده کرن اجلای خوده و یاری لوط السر دست پیرک مزو خودان قدر کو ماموی ابراهیم بو هات بو خودان کرن لوط دور بابل جیا مالوت و گل مامروت خو و هرچنده بدینی و خود نیاسی وی جهیا بالاف بوجی بله وی عبدینی خدای بحق اذکر الزاروکینی و جحلینی خو بری پیغمبرینی بو بدجی بری ابراهیمی اینا و تشتكي طبيعية دو پیغمبر قال ايك بجين اد ايك دمدا و ايك جوان باوريه بيدينة و افچندش بلي ابراهيم و لوطي اد قال موسى يوشع جي پیدا ببو و شروكا موسى دابو مربيت دم ابراهيم عراق مشخ وزايوي لوط اد قال شو چندك الحران من پاشي اجوير جي جوردا مشخ بون و پلاي شامدا چون و الدور تجرب پیروز قدسي آکنجي بون اشتي چند سالا كالوير ماين خلايا كمازن بسر شام دهات ابراهيم يجكا خو سارا و برازاي خلوط برن و بلاي مصرفة شو چند سالا كالوير من جارا كدي زفرين
پشتی زفرین هنگی بزای ویلوت بو ظلامك تمام خود وصحر لوطی جی بو خو هل بگیتن بو پیغمبرینه و بهنر تا باجر سدوم دا بر خلقی وی باجری و دورو برتوی بدات دین درست. اینا فرمان الپیغمبر خو ابراهیمی کر که دستیری بتا لوطی دا بچیتا سدوم. هندک دیروگوانت بیجن بری ابراهیم بچیتا مصر هل بجارتنا لوطی بو پیغمبرینی بو لو دم ابراهیم چویا مصر او جنکا خصا رابطنه بون و برزای وی لوط ادگل نبو. هذا همي الدم شروكا إبراهيمي ما قوت بو نكا داد جل لوطي بچين دمش مالا مام خودركتي وشويا باجر سدوم كانت شب سريها بو صلافت خود السربن پیغمبريني هاتا هل بجارتن وشتي هل بجارتن هاتا هنارتن بو ملتك بدين و بأخلاق او ملت الباجر سدوم و دورو برت ودجيا وهجي قوتني بيجين جهة فلتي نكات كافيتا ويحي ما نكا ادبجن اردن سدوم وكي بايبو بو شش هفت باجره تزن الوان دورو بر و هر باجره کی جی هشماره کا گندا الرخب اف خلک همی ایک ملتو این بون دملوت اجنک مام خودشوی اب امر خوده هات قصد باجره سدوم کر اولویر آکنجی بو ام نظنین هنگی لوطی جن اینا بو نه یانجی کوبینگی اینایا السدومه هرچنده پتر هزرامه بو هنده ادچیتن کوی السدوم اینا بتن و جنکاوی جی وی ملتی بتن یک کافر او لوط بو هاتیه هرتن چونکی و بو مدیار بیتن جنکاوی جی یا کافر بو وی ملتی چوبو هیلا که لوط هاتا ناف وی ملتی نزیکی 35 سال دعوات گلوان کر و بریوان دا دین راستو درد بیکو چوب دست و بیتن دا بر خوب کرانا پیروز چسر هاتیه لوط گل ملتی وی ودگرید اد سورة الاعراف دا قرآن اد بیجید ولوطا إذ قال لقومه أتأتون الفاحشة ما سكم بها أحد من العالمين أئنكم لتأتون رجال شهوة من دون النساء بل أنتم قوم مسرفون وما كان جواب قومه إلا أن قالوا أخرجوهم من قريتكم إنهم أناس تطهرون وسورة الشعراء دا خداي مظن أمرت كذبت قوم لوط المرسلين إذ قال لهم أخوهم لوط ألا تتقون إني لكم رسول أمين فاتقوا الله واطيعون وما أسألكم عليه من أجر إن أجري إلا على رب العالمين أتأتون الذكران من العالمين وتذرون ما خلق لكم ربكم من أزواجكم بل أنتم قوم عادون قالوا لئن لم تنته يا لوط لتكون من المخرجين قال إني لعملكم لمن القالين رب نجني وأهلي مما يعملون اتجلك سورة الدجي چنده يهتيا فان ابكورتي دبيجين او ملت لوط بو هاتيا فريكرن كو بريوان بدت دين خوده ملتك زيده زيده يمجيهش كو سرقو عنتيكا بو نا بريوان نا پشتيوان ادبيت چو ملت توكي وان نهاتبن ملتك بو همي بيگوه جنومير هيروگر بچيكو مظن باستثناء هميل سر فاحشه و خرابيه و جريمه متفق بون هر ملتكي تو بري خو بدايه بلا ملتكي چند خراب جيبيتن دبيني هندك مروف نه دهك يان چنه ايك دوك ادنا دهبن ادباش يان جي اد دلتانك خرابيه و ملتي اد تاريخ هميه دا بفيرانجيه ابتنت قال ملت اللوطي نبيت او هميل سر خرابيه جهشت بون ايك خو ایک بتنت نافوان دا نبو بجیتن اف کار امت که این کاره که خرابه یا جیب پیچه که نه درسته و جاهین تصور بکن دل ملته که بویرانگی ده چند یا بزحمت بیت گنه و خلطیت ملت لوطی چبون بو برسف دل آیت قرآن و گوتنت مفسر زفرین سرکانی خلطیه و انحراف لنک ملت لوطی او بو وان خوب درستی وان خدای خوب درستی نتنیاسی توحید خودت نافوان دا نبو و او ملت بدرستی خود ننیاست چه این کار هبون خود بکت یانجی شریک بوی اد الوهیت و ربوبیت و حاکمیت دا چیکتن تجی عجب گیرتی نبا اگر همی رنگت انحراف و سرداچون النکوان پیدا بدن خود ننیاسینی جدر بوهی ایشت سیاسی و اخلاقی و جواکی و آبوری او ملت خود بدرستی ننیاسیتن راحتی و تناهی نابینتن و راحتی و تناهیت نافون دا بلاف نابیتن گوالوت هاتیت ناوی ملتی دا و بر خدای ایش و دردت وان زانی کو درمانه هی دردت وی ملتی اوه الخدای خو بزفرن و عدینیاوی بتنه بکن لو بری هر تشتکی گوتوان فاتقوا الله
وأطيعون تقوى خدي بكن اج خدي بترسن أي ملة من از پیغمبرك أمين و دسپاكم من شهوة نفتن ابتني گهداريا من بكن ادويتش تداي از اج كيس خدي بوها وديرم بگيريه بگوتنو فرمانت خدي بكن الدي فرقاوي بوها داناي هرن تاگيريا شيطاني نكن صنم پارسي بهلن خدي بيتوي ابچو واسطانينا اكسر دعاو هوارد خو ابجهين نوي هذا ايك يا دوي اش گناهت مازن يدكو اتناف ملت لوطي دا پیدا بوين فاحشة بو يكو بريوان اتناف چو ملت دا نهي اتأتوا فاحشة ما سبقكم بها أحد من العالمين أئنكم لتأتون الرجال شهوة من دون النساء بل أنتم قوم مسرفون خود امرو في يداي دا جيگرياوي اتعردي دا بكت يعني خلافتا خود اتعردي دا بكت ووصا خودي فياي كو هبون ومانا نفشي مفيل سر عدب النيرو ميافا يا جريداي بيتن سنتك سنتت خودي يتكون نائنا قهارتن خدای مازن نفشه مروفی که پشک نیر و می پاشنگه که وکشانا اپشیه که وگردای اتنا ورا هر دو رنگا دا پیدا کرد دا ببتا پالدر بو مانا مروف اگر اف رنگ جاذبیت و شهوت نبا نکه اجمیجا نشه ممروفا بریابو بلی دا کو جین اب درستی پریوه بچیتن و اف شهوتا الشینا کو ببتا اگرا مانا مروفی نبتا لعنت استکورا مروفینیه دا قانون زواج شرعي يا جرداي اب هندك مسؤولات وواجبات واخلاق و بمدانا وبرمداي وهر لادانكش في قانون اب كوميزاني وش قلناه سردا چونه هجمارت درجه ديرو كمروفيني دا قمان الجلك دمو جلك جها مروفيش نزانين او بل في قانون باقش دانايا وخوتيشي هجمارا كمازنش ايشت نفسي وجسمي كريا بل بلدانش هميا مازنتر او بو يا عقل دارت ملت اللوطي او عقل خوش سرخو اينا يدر وبري كريات جهة كديداش لشخو چه ده بيت خدان چه ده بيت كو خود داين اش مروفي درندتر نينن اگر هاتو باوريا اب خود و دينوي اج سرو دلت خو اينا در اويت هنه بري خدا بو شذوذ جنسي جلي برا مروفي اگر دين نما دي تفنت بدينية داكت اگر اخلاق جينا خلادا بي اخلاقية كعنتيكا كات اف ملتي بدينو بي اخلاق اد كاروان خوي نيكرن دا جهشتا درنجك عنتيكا قوتن رجعيتو كفنا باريسي بلا باز بيت جنو مير جير مده مهر في روتينيات بين سري يا باش اوا ام دستو داري هني كفن ابغورين ظلامي اذا تشتكي النية معنى تشتكي باشا دست دانه و فحیشه مازن روش بو روشت ناف دا بلاف بو و ایشت لشی کانه چاوید وگرت ناف دا هنه و سایت نفسی و اخلاقی جید وگرن گهشت حدکی افحیشه هندت ناف خلکی دا بلاف بو کسک نما خوشه بدت پاش یانجی بیجیتن اف شوله پیچه که کریته بگاوا دی یاوان هاویتی او بو اف فحیشه کریت یا دل رشد بیتن یا دکر هندي هنت البروان تشتكي طبيعي بو وانا بدزيفا نذكر أئنكم لتأتون الرجال وتقطعون السبيل وتأتون في ناديكم المنكر ديوان خانت وان حاشا وكي غانقول كانيلي هاتبون اعتيادي البرجاف الديواني السرلفا الشارعي الجهة كاري البازاري أفكريتا كارا وانذكر ويظنايا بأخلاقي قاوت ناف جواكا كده بلاف بو دبيتا تشتكي طبيعي دم البرچاوت خلقيت ايتا كرن كس ميكيش خوشاش ناكتن بالعكس اگر ايكي نرازي بخو السر ديار كر كاروي البر خلقي دبيتا تشتكي عريب اويا دم مازين اد اينا قهارتن البنس برا جاهلية شرم اد بيتا نشرم ونشرم اد بيتا شرم ريجريجي ايكي جوان بيسا عادتا بو يتكوت ناف ملتي اللوطي دا هاي اد چونه سرت ريكال براهيا كاروانيا قاوه هندك تنرى بوريبان تعدوارا چوبانا داري ليجرن مالوان جستينن خرابيت جل ظلامت جحيل كان وباشي بردن يعني اجهر لاكي و يمروف برخو بدات فساد يا بلاف بو فسياسي بحث جنكا وهما ديرناج سلطة السياسي اد پشت بلاف بونا فساد اخلاقي رابطن چونكي الهمي دمو همي جها سلطانة باخلاقية اب باخلاقية ملتت خو بنجت كان دول برسنجي ونرابن اتنافيجي لشوكا فساد و باخلاقية دا لتن رابوفا
ویا بری پیل ورگتن خودی اب خلکی بدت نیاسین ونش وی غفلت هشیار بکت بری وان بدت اخلاقی پاقجیه بله او ملتت خرابی راستیر بوی اب شیر بدینی هاده مازن کرن زیبزی الراستی نازفرید 35 سالا لوطی روژو شخو کرنه ایک مروفه که اب تنجی باوری پینا اینا چو گوتن؟ جار گوتن ای لوط بلو اجمعو ربازا باو با پیرت ما وکه ام وکی خو و تو وکی خو جار گوتن دابو تبیجین تو دفش وی گازی بر ندای ده تا اجوالات خرخین جار جی ترانه بخو پیت کرن و دگوتن بابو لوط مروفه که پاقجو بجینه امو او بکر ایک ناین یا باش اوه اموی بدرخین او جی ده اجمع راحت بیتن ام جی ده شوی راحت بین پاقجیاوی بوی و پیساتی ما بوما یعنی اوه بخوستی هزا پیت کراف چندت گوت پشتی او پشت راز بوین که لوط گازیا خو ناهلیتن رابون دست دانه گفا السری تهدید لوطی کر که اگر او خو بدنک نکتن ده نچار بین اوی در بین ما نمروفه که بیان یش در وی ولاتی هاتی ندیرت همه تجسس بو ولات الدرفجي بدي فنابت لوط لفنا بو وش قفوان ندا باش رابن رنگك حصار دانا سر قوتنا اي لوط نوا بيت تو ميفانداريا كسك بكي يان تو ببيا ميفان كسك يعني إقامة جبرية دانا سر المالا خورينا تشولش منا بيتن ام ديوكين يا ما بفيت النكتا خرابي بتن يانا ام وين نظانين ياتو دبجي باخلاقي چيا افنا فكت تل سر كاري مد داني او تشتل نكتا باخلاقي النكمة باخلاقي نينا بالعكس امد بجني حريات لوطي قوتي اي ملتي من دل من يب هوافا افكاري هوا دبيتا اجرا هلاكا هوا خودي دي غزبك بسر هوا دائنة او اندي سياري بخوب لوطي كرنو قوت افنا فكت تل سر كاري مد داني او تشتل نكتا باخلاقي النكمة باخلاقي نينا بالعكس امد بجني حريات لوطي قوتي اي ملتي من دل من يب هوافا افكاري هوا دبيتا اجرا هلاكا هوا خودي دي غزبك بسر هوا دائنة او اندي سياري بخوب لوطي كرنو قوت اتينا عذاب الله ان كنت من الصادقين عذاب خودي دي كرمك اگر تراست بجي عذاب خودي بسر مدابين دي الله دي امل هيفياتا قابا هفركي جاشتيا في حدي دي ماهي بوان هاتدان جبريل او مكلف ابهلاك وش بمبرنا و كافرا دستيريش خداي خوار يرت او ادجل اسرافيل و ميكائيل بامر الهي جور دهاتن السري سرنگك سجحلت جوانو نگهشتي هاتن خواري چون مال ابراهيمي اتركا خدا الشامي پشتي او بو يامت شروكا ابراهيمي دا بحث جكري وان هرس ملائكتا مزگيني دا ابراهيمي كو او دملت لوط بنا هلاكي پاشي مزگيني دا خدا خدای مزن كراكي دته كو اسحاق ويجي دي كراك بيت كو يعقوب پشتي وچند ابراهيم ادجلوان كتا دانست فلما ذهب عن إبراهيم الروع وجاءته البشرى يجادلنا في قوم لوط إن إبراهيم حليم أواه منيب يا إبراهيم أعرض عنها إنه قد جاء أمر ربك وإنهم آتيهم عذاب غير مردود إبراهيم أبجلون كتا دانستاندنه أبشرنك قرآن بتفصيلي بمن نفجرايا أبتنت هندك آيات دايهاتي إبراهيمي بسيار جوان كر چاوا ديوي ملتي بنا هلاكي ولوطو بنا مالاوي جيت نافدا اوان قوتي امد زاني كيت نافدا ام دي لوطي بنا مالاوي خلاص كين جنكاوي تنبتن ويجي دي بين هلاكي چونكي او جيال سردينه وان و تشتي برچاف الفري اوا إبراهيم ادگلوان كتا دانستاندنه و جنكاوي ساردنگ بو ابيتش برهند بيتا چونكي إبراهيم پتر نزيكي لوطي بو ماموي بو پتر يعني دلوي پیغه بو یانجیش برهندتن کو سارا جنکه که خودان باوروش خوشرم بو و دید ناخفتن پتر بابتی ویه هرچا بیتن هر سه ملائکتت خوده جنک ابراهیمی درکتن پشتی او پشت راست کری کو لوط دیب سلامتی بد و او گاف بو رخی باجر سدوم دیار بون ادویجن الایواریا که درنگ هاتنه برپر باجری کچا که لوطی بو افکشان درکت بو وان پسیار کر ام دل لوط الكيفا بينين و دمديتي سجحلت بركفتينه و دبيانينه طرف هندك جب باور و باخلاقه وي ملتي بينه بو خرابيه اینا گوتوان لوط نكا يلال و اسكي چاويمه خو بگرن نه اینا ناف باجري حتى زچم بجما باب خو لوط بهاتنا وان گلك طنگاف بو بل نچار بو چو او بدزي و اینا مال دا کس بهاتنا وان نحسيت بل جنكاوي
او وکی جاسوس ابو کافرت مالا لوطی دا و بخوشی اش کافر ابو دم بوی چند زانی الوی مغرب درکتو الباجری کرا دنگ کو سج حلت زیده لاو یتهاتینا مالا لوطی ورنه الویره دراستیان ما یتهین ایک تصور بکن به اخلاقیه وی ملتی گهشت بو چحت جنکک تبرع بکتن دا خبره که بویرنگی بگهین تا چاف برسیت ملت خو دو هنگی درست بو جنکا کافر لنک ظلام مسلمان بیتن یا جنکا مسلمان لنک ظلام کافر بیتن و اف تشریع ما بو حتی دمی اسلام جهاتی و پشت هجرتی شنی آتاتن خاره و اف چنده حرام کرد جنکا لوطی وکیا نوحیا کافر بو و فایده وان نکر کو ظلامت وان پیغمبر بون خود برنه هلاکه ادگل کافره چونکی وان خیانت لظلامت خو کرن نه خیانت نامیسه پیغمبرش به چنده پاراسینه بلکی خیانت نباوری به اینانه جنکا لوطی صحبت جهنده قهرمانت ملت خو رفدکا وان خدا نه ایک و توی دلی ودا البر درگه لوطی حاضبون لوط کانه درکوه بلا میوانه تج درکون بین بدفمه لوطی نرازی بونه خود یار کر گوته گلی ظلام عقل خود نسر خو اول میوانت من شرمزار نکن وان گوت گلک درش نکه کار خوب دپاش رو که من بکه دا بچینه ما منه گوت بوته چو میوانه نحوینه لوطی گوت من که عقل جیت ناف هوا دانینه اول باجر یتجیه جنکا خود جنکیت با هوا حلال کرین وان گوت و صحبت بو من نوگره جنك ما نافن تظني أن بوشي يتهين ومجد وإنك لتعلم ما نريد لوط مات درجه دا ببتا سكرت نافراوان وميفانت خدا وكذا قوت خوزي من پشتكا مكم هبا دا اسشيابا ما هوا ادبجن لوطي اف قوتنا قوت چونكي مروفك غريب بوت نافوي ملتي دا وكسي خو نبو لو أن لي بكم قوة أو إلى ركن شديد دمي طنقافيا لوط زيدا بوي و نزیک بو او ظلامت وی ملتی لیکب کهون سرا میوانا شنی میوانت بودانن یاسی ای لوط نترسا او نشع بگهنما ام قاصدت خدایت اینا کانه خو بده پاش ادبیجن جبریلی چنگ خو الناف چاوه دا همی کوره بون اپلپاقوت زفرین اکید گوتا یدی افت شیا او چه سحر بو لوطی الماکری کانه چاوه ما چله هاتن ویشوه ملایتا گوتا لوطی رابه تو خلق مالاز اش باجری در کفن و دور خو نزفرن حتی هن اش في دفره همیه در کفن و جن کاتا ادگل هوا نایتن دیویجی ادگل ملتی وی کافر بین هیلاکه جوان موان اسپیده ما اسپیده یا نزیک نینه الیس الصبح بقریب لوطی گوتنا وان بجهینا او خلق مالا خو در کتن هندک بجن او دوکی چید خوبون یا او خلق مالا خو عیال خو المهم دركتن و جنكاوي ما ندركت ادجل ونچو قلت مشوله شواني نو ازجل هوا نايم از دمين ما ادجل ملت خو دمي بوي اسبدا لوط ادجل بنا مال خو از جهه وي ملتي دركت بون دي فرمان دا جبريلي هر حفت باجرت وان بگند و راكتفا حتى بجهين تا بر پر عسماني پاشي در نشيف بكتن ادهن رواتا داياتي كو ملائكتت عسماني گلدنگ دیکلو سایت گندی و باجر یابون در جبریلی او بلند کرینه بر عسمانی پشت اینگی در نشیف کرن و خود بر لی باراندن اد بجن هر ایک شوان رب العالمینی برنکش عصی فره کر ناویل سر بو ویتو برنا هلاکه و ایک بتنجی شوان خلاص نبو لما جاء امرنا جعلنا عاليها سافلها وامطرنا عليهم حجارة من سجيل منضود مسومة عند ربك وما هي من الظالمين ببعيد پشتی لوط ادگل خلق ماراخو اجوی والاتی درکتی او ملت او تناف دا خوده همی برینه هلاکه چه بسر لوطی هات کیوه چو هنگی اول کیوه مریه ما چه نصوص شرعی نچ آیت حدیث ات دست دانینن لو ادوه دلیوه دا ام نشین چو گوتنا بپشت راستی بجین گوهدار تجا بوید چیروکا لوطی بدیماهیتن